تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 499. در این برنامه پرویز یاحقی، فرهنگ شریف و جهانگیر ملک قطعاتی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 499 تکنوازان.